ڏونگهي ڪافي سارو سامان مٽيريل پيو آهي ۾ هي استاد ڏسي سگهو ٿا توهان ٺاهي پيو. هي ڏسو دوستو هي ڏسي سگهو ٿا مونکي جيڪو آهي شربت جو جوس پياريو آهي دوست ياديار مون ته کاڌو آهي ياديار گرو مان ٿورو کائي سگهان ٿو؟ بلڪل ٿورو اسان کي ٽيسٽ ڪرايو ڪجهه دوست اسان کي. السلام عليڪم دوستو مان توهان جو پنهنجو نيڪ محمد ۽ توهان ڏسي رهيا آهيو نيڪ جان بلوگ اڄ مان آيو آهيان ڳڙ جو جيڪي ڳڙ ٺاهي ٿو تازو جي ڳڙ هينئر ڳڙ جو سياري ۾ موسم ۾ ڳڙ جي ضرورت خاص هوندي آهي پاڻ کنڊ وجهندا آهيون چانهه ۾ هن ۾ ڪيميڪل هوندو آهي ۽ هي ڳڙ جيڪو تازو ٺهي ٿو مان توهان کي ڏيکاريان ٿو ۽ انهن سان جيڪو ڳالهه ٻولهه به ڪيون ٿا ۽ تازو بلڪل فريش مال ٺهي ٿو توهان کي مان اهو ڏيکاريان ٿو ڪيئن ٺاهين ٿا اها به توهان کي تفصيل ڪيان ٿو اگر منهنجو چينل توهان کي اگر منهنجي وڊيو توهان کي پسند اچي توهان بلڪل ڏسجو ۽ پوري واچ ڪجو ۽ سبسڪرائب به ڪجو لائڪ ڪجو. جي ته دوستو هي توهان ڏسو ٿا هي اڌو جيڪو آهي هي ڊٻا ڀرجن پيا ۽ هي اڌو جيڪو آهي مشين مٿان هلي پئي هي بيڊ ڏسي سگهو ٿا هي هن ۾ ڪم هلي ٿو هي اڌو ماشاء الله هي ڏسو هڪڙو ڊٻو ڀرجي ويو آهي هي وجهندا هن توي ۾ وڏي بهترين ڪم هلي پيو توهان ڏسي سگهو ٿا هي اڌو ٺاهي پيو توهان ڏسي سگهو ٿا هي اڌو کڻي ٿو هلي هي ماشاء الله تازو فريش ڳڙ جيڪو ٺاهين ٿا ادي وارا هي توهان ڏسي سگهو ٿا ماشاء الله هن ادي وارن سان ڳالهه ٻولهه به ڪنداسي تازو فريش ڳڙ ٺاهين پيا ادي وارا ڏسي سگهو ٿا هي ادو سامهون بيٺو آهي جي دوستو هي ڏسي سگهو ٿا هي تازو ڳڙ ٺاهين ٿا استاد وارا هي استاد سامهون ويٺو آهي ٺاهي پيو هي ڏسو هن ۾ ڇا ڇا ٿو پوي هي ڏونگهي پوي ٿي هي ڏونگهي ڪافي سارو سامان مٽيريل پيو هن ۾ هي استاد ڏسي سگهو ٿا توهان ٺاهي پيو هي ڏسو دوستو ماشاءالله هي استاد ٺاهي پيو. جي دوستو هي توهان ڏسي سگهو ٿا هي تازو ڳڙ ٿو ٺاهي پيو هتي ويا آهن ڏسو ماشاءالله تمام زبردست تمام بهترين ڪم ڏسو ٿا هي تازو ڳڙ آهي صحت جي حساب سان تمام بهترين آهي پاڻ کنڊ کائون ٿا هن ۾ گهڻو تڻو ڪيميڪل هوندو آهي هي جيڪو فريش آهي فريش جي حساب سان تازو ٺهي ٿو ۽ ماشاء الله تازي شي ته تمام بهترين هوندي آهي سياري جي حساب سان هي استاد ٺاهي ٿو. جي دوستو هي توهان ڏسو پيا مان استاد صاحب ڳالهه ٻولهه ڪندم هي ادو سامهون بيٺو آهي ۽ ماشاء الله هي ڏسو تازو تازو ڪمند پيل آهي هي ڏسو ڪيترو ڪمند پيل آهي انهن مان تازو ٺاهن پيا هي گراهڪ به آيا آهن ادي وارن ڏي جيڪي وٺن ٿا هي ادي وارو سامهون ويٺو ننڍڙا ٻار گهمن پيا. جي دوستو هي چاچو به آيو آهي وٺڻ جي حساب سان. جي ته دوستو هي ڏسي سگهو ٿا هي تازو مال آهي هي ڪمند آهي ڪمند تي رکيل آهي هتان هتان ٺاهن ٿا هي مشين رکي آهي مشين جي ذريعي هن ۾ ڪمند هي وجهندا ٿا وڃن هي ڏسي سگهو ٿا توهان ان حساب سان هي اڌ يارو ٺاهي پيو هي اڌو ڪاريگر ويٺو آهي ڏسي سگهو ٿا توهان هي دوست ٺاهي پيو هي ڏسو فريش ٺهي پوء دٻا ڀرجن ٿا دٻي ۾ پوء هوڏانهن ڳڙ جي لاء ٺاهيو ٿو وڃي. هي اڌيرا ويٺا آهن جا ڦٽيا آهن ڏسي سگهو ٿا. دوستو هي ڏسي سگهو ٿا هي وڏو تئو آهي توي ۾ گرم ٿئي ٿو گرم کان پوء هي تيار ٿئي ٿو تيار ٿي ڳڙ ڪيئن ٺهي ٿو اهو توهان ڏسو ۽ ماشاء الله هي استاد ڪاريگر ويٺو آهي ته هن سان ڳالهه ٻولهه ڪنداسين پوء توهان کي ويڊيو پوري ڏيکارينداسين هن سان ڳالهه ٻولهه ڪيون ٿا هي ڏسي سگهو ٿا هن ۾ تيار ٿي ٿو وڃي هي توهان جي سامهون آهي ۽ هي هن جي مٿان به دٻو رکيو ويندو آهي جيئن ته ڪڙهي صحيح ٿي وڃي. جي ته دوستو توهان کي اگر کپي ته هي ڄامشوري ۾ آهي واپڊا ڪالوني سان گڏ هتي تازو فريش ۽ تمام جيڪي ڄامشوري جا ڀائر آهن منهنجا دوست اهو هتان ضرور وٺن ۽ جي ماشاء الله تازو تازو وي وي آء پي ۽ سٺي به طريقي سان چاچو ٺاهي پيو تمام بهترين جيڪو آهي ڳڙ ٺاهين پيا ۽ سياري جي حساب سان ته تمام سٺو آهي توهان ڏسي سگهو ٿا سياري جي حساب سان تمام بهترين آهي مان چاچي صاحب ڳالهه ٻولهه ڪندس پوء توهان کي ٻڌايان ٿو. السلام عليڪم چاچا سائين. وعليڪم السلام. چاچا سائين ماشاءالله ڪم هلي پيو. ها شڪر آ. اڇا هي توهان هر سياري ۾ ايندا آهيو هتي يا پهرين؟ هتي پهرين دفعا آيا به ٻئي پاسي لڳائيندا هئا. ٻئي پاسي ڪٿي ڪٿي لڳايو اٿو؟ ٻئي ميرواهه ئي. ميرواهه؟ ميرواهه جهڏي. ميرواهه جهڏي مطلب هيڏي ميرپور سائيڊ رهي. ها. اڇا ماشاءالله چاچا جو ڪم سٺو ٿو هلي. توهان پاڻ مزوري ٿا ڪيو يا؟ يا توهان جو پنهنجو ذاتي شيء آ؟ نه سيٺ ٻيا آهيون. مزور آهيو ها نه؟ ها مزوري ڪرتي هي نه؟ ها. ٺيڪ آ چاچا ماشاء الله ادو وي وي آء پي طريقي سان ٺاهي پيو ۽ گهڻن ڏينهن ۾ گهڻن ڪلاڪن يا گهڻن ڏينهن ۾ تيار ٿي ويندو آهي؟ هي ڪلاڪ آهي. ڪلاڪن ۾ تيار ٿي ويندو؟ ها. ماشاء الله ماشاء الله چاچا. هي ڪم ڪر رهيا آهن هي ادو جيڪو آهي منهنجي لاء رس کڻي آيو ادا وڏي بڙي مهرباني بڙي بڙي بهت شڪريه ڀيا وڏي مهرباني. دوستو هي ڏسي سگهو ٿا مون کي جيڪو آهي شربت جو جوس پياريو آهي دوست ۽ ادي آهن ماشاءالله الله سائين شڪر آهي ان جو ڪم ڪار ڀلو ٿو هلي ان سان ٻي به ڳالهه ڪنداسين ۽ پهريان اسان جوس پيون ٿا هي ته ماشاءالله تمام تازو زبردست آهي مٺو به آهي مان ان سان پڇا ڪيان ٿو ڪيئن ريٽ تي هلائين ٿا صحيح مناسب ريٽ ملندو انشاء الله تعالي. ته دوستو مان ان جي ادي جي وڊيو ڀري آ چلو هن ادي کان پڇا ڪيون ٿا ته ڪهڙي حساب سان ريٽ ٿا ڏين. السلام عليڪم ادا ادا ڪيئن ٿا ريٽ ڏيو هن ڳڙ جو؟ 250 روپيا ڪلو آ. 250 روپيا ڪلو آهي. ٻئي هڪڙي ڳالهه آهي يا الڳ الڳ آهن؟ ڳالهه بلڪل هڪڙي آ. جي. هن ۾ اهو آ جو اسان جيڪا رعايت ماڻهو چوندا ڪهڙو رعايت اسان ۾ اها هوندي آ ته هن ۾ ڪا به جيڪو سو ملاوٽ نه آهي. ملاوٽ ها بلڪل مان ڏسان پيو بلڪل بلڪل صحيح ڳالهه. شامل ڪئي ويندي آ کنڊ جو چورو شامل ڪيو ويندو آ ڳڙ سستو ٿي ويندو آ ڪوالٽي به بظاهر سٺي نظر ايندي آ. اڇا. ۽ سوڊا وڌي ويندي آ ته اسان ڪنهن به قسم جو ڪو ڪيميڪل توهان کي روبرو ٺهيل نٿا وجهندا آهيون ان ڪري اسان ريٽ ٿورو وڌ 10 20 رپيا مٿي آ پر ڪوالٽي تمام ڀلي آ شگر وارا به کائيندا آهن استعمال ڪندا آهن عام ماڻهو کائيندو آ گهر ٻار ٻچا کنڊ ۾ چانهه ۾ خراب نه بلڪل صحيح اها اسان جي ڪوالٽي آ. اڇا بلڪل مان ائين ڏسان پيو تمام فريش آهي الله سائين جي حڪم سان تمام زبردست آهي ڀلا روزگار ٿي ٿو وڃي هتي وٺڻ وارا آهن يا گهڻا پڇا ڪرڻ وارا؟ ٺيڪ آ شڪر آ. اڇا ماشاء الله توهان جو پنهنجو ئي آهي؟ جي. توهان جو پنهنجو ئي آهي يا؟ پارٽنرشپ ۾ آهي. اڇا الله سائين برڪت ڏي الله سائين ماشاء الله توهان جي شي فريش ٿي لڳي. ڳڙ مان ٿورو کائي سگهان ٿو؟ بلڪل ٿورو اسان کي ٽيسٽ ڪرايو ڪجهه دوست اسان کي ڏسن ٿورو بسم الله الرحمن الرحيم دوست ماشاء الله تمام سٺو مٺو آهي ۽ ادي وارا آيا به آهن وٺڻ انهن کان پڇا ڪيون ٿا ماشاء الله بهترين دوست وٺڻ آيا آهن ۽ ماشاء الله هي ادو ڏي پيو هي ڏسي سگهو ٿا هي ادي وارا آيا آهن وٺڻ جي حساب سان ماشاء الله تازو آهي ادا هي توهان به چيڪ ڪري ٿو راڻا کائي ڏسو ڀلا هي ادي وارن کي به چيڪ ڪرايون ٿا مون ته کاڌو آهي هي ادي وارا به چيڪ ڪن ماشاء الله زبردست.